عزوز سلامتنا تقبلوا نايزا يوتيوب channel تعزبتي كم يتصنحوا نزقوان زدل نيم زيناتات حيزلكم قريبا لكم نمكتالكم بخبر عدم كبرات تعزبتي بركت زبالو حبريتاتات نابيتو مستعانو أقدموا ملقطي دما نوتيفيكيشن خبصحكم زيناتات بو أنو تكتاتلون نايزا يوتيوب channel سبسكرايب بمقوار نايدول ملكتم تواقي ترسعون كبران سمعتي إيران نملع عالم ناي بسرات زينا زحقو زينا كتبل كابلو متحيزا متصابو هرموز نخولن مرخب كحلفا كفوت مخانو أوي جالم نزو سيعبو بريزانت أمريكا دونالد جي ترامب تصبغ زينا كاب إيران سمع لهم هرموز كافيتا طوالام أنكو عدس بلكم آزيا زمسكن كبليم تزاريبهم زلوم أما حبراو مرخب قطعم ني إيران يقني لي بزبلون قال بقال تحيفهم زلو خينم إذا بزملكات بسفيحو زسمعكم زرزر حبريتا كليم بتخالي وقن كبرا سمعتي إيروبا أبلو عرسقات كم زركاب تقاليت لهم إذون بزرع على خونتات حسرة ندادي أب إيروبا كم زقات أميتة تبسي بزلهم بفلاينا نفرتي أوروبلان ندادي حسرة بزرع على خونتات تفتيرهم هلاو سعيبو لهم شت أوستوها بمجلسي براراتات كسر رزو كم زجمرون عمو داتا نايز ورحن أبزغط الورح مجمرتان بركز بلو براراتات كم زسر رزو تملخيت لهم نزي سعيبو إيروبا أب جنكات تركبي لهم علوم بتخالي وقن حزبولا عدكو كم زي ورد إسرائيل كتفلتي قبا بزبالو خوينو زخونا يخون عينة زررب بزخونا يخون عينة مخنات عدكي آوردني كبل حزبولا بعلا فليت يركبالهم أمونغو إسرائيل ليبانوسن زتغتم مسمم مكراز تغسي إيران زنادت كوينا حزبولا عدكو كم زي فتح إيران ونافليتات ركبالهم إذا قداي بزلا على خونتات اتمكراز تغسي بهوتوز نخطعس كقبرو كم زخلون تتصبتي بلهم بتخالي وقن إسرائيل أبزو صاعتون لوم مشهت أمر خبت حفاشات أبز تزرقح المجلس كم زبالتو أنت دا أخوينو مسلي بانوس مكراز تخصي ولا كوا تفرمكو قند ماز ترفن بزحات إلى ما تتلو كتبل حزب الله بزملكات زلوا إلا وقوا ما فليت أتركبلا إذا بزملكات ونزس معكم حبريتا كليم بتخالي وقن إيران أمريكان زكايد زلوا مستراو زررب سلام بزملكات وكيد زينا أكسيوس وسان حبريتا بصحنا لو بزبل حزوت يالهم نمخانو ابت مستراو زته تايتا باهيلو امريكان ايران زقربتو نا ايران زهبت ميرانيم حويسو نا نيوكلير اصوار مسارحن بمولو عنيام نا امريكا كتب امريكا دما بغدا 20 بليون امريكان دولار نخته باي زراربا كم زلوايو كابت مستراو دردر زوص حبريتا تاتا ملخيتو زلهم اذا بزملكات ونزس معكم حبريتا كلي كسامو داتا حبيركم نصنحو زرزر حبريتا تاتا دمصو حبيرنا نكتاتل بفلمام إيران متعو هرموز نزترفو معاتات مكراز تخصي ملو بملو كافيتا يا ألوخو كتبال أوي جالام متعو هرموز نزترفو معاتات مكراز تخصي مالتون كساب قلصال ربع ملو بملو نزخونة تخون مركب كفوتي بزبل ميسر قدات وصا إيران عباس أراكتي نملا حزبتات عالمن مرخبكم من كبلو لومو مشات نا عالم آبسيرو ميركبالوم أراكشي أمحبراو مرخب قصم أبزاس فروانا إيران وسانم أوشت ليبانوس بزكاير سمم مكراز تخص مسارت بمقبال بمصابو بهرموز خيد ناي مرخب نقد قعزوم نزل ترف وانات مكراز تخصي ملو بملو كفوت نخاون تأويجالو كبلو نزل ترف عالم أبسيرو مالو ناربا معالتات تواقع أمريكان إيرانن بمنقجينات باكستان ناي كلا تسامونات مكراز تخصي كم استفرار ما يذكر إذا مكراز تخصي أبزغط الربعون كزازميو مينستر عباس عرقشي قعزو أتان مراخب ناي إيران إسلام ريبابليك ناي ودبن مريتايمن تكالات قدم كبل بزفلت وز تواداد مسمر أبيلو كم زكايد وانقاليت أمالوهم نوساني إيران مرس زهابو بريزانت أمريكا دونالد جي ترامب وغنم متصابو بهرموز سلا زخفتكم يقني اللي كبلو ترو سوشال أبس تبهلا محبرا مرخب يوم تحيفو مالو ترامب بموساخ إيران متصابو بهرموز مولو بمولو كم زخفتتون نزخونة تخون مركب دولو مخانن حجب علي أفليت آتر كبالا يلمالو نزواني إيران آزيا مسكن كبلو تحيفو مالو أول حياكاتيت بأمريكان إسرائيل المدكعة زتقفتا إيران نا عالمنا نداد زعانا مرخب زحال فالو متصابو بهرموز عزياتو تصنيحاني رايام نزق قدام الله سابت أمريكا دما أما جمرتنا يزقنا نابو دبات إيران قعزو نخي قبر أقيدا متصنحاوني فلت أزي خمزيلن كولومس بريزدانت يونايتد ستيتس قربت كم زلو زنقر الوكيل زينا أكسيوس لومو مشتاو زوصو سبر حبريتا كم زولن تدا أخوينو أمريكان إيران زهبتم إيرانيما أحليفان أمريكان مهابن أمريكا دما بملسو 20 بليون أمريكان دولار نمهاب وشت نبشتي يزاراربا لواتها باهيل اللوم أما خلاي مبرق أزخوينات دون مبال يونايتد ستيتسن إيران أبسلسته قصات وطني زاراربا كم زلواي تتصبتي بزلهم حجزته يكايد اللو خاب زلو حادك عند قداي يونايتد ستيتس زاقدتو 21 بليون دولار نا إيران قزب نخت لققن بمرسو دما إيران الزهب تمتو إيراني مسارحيتاتون نا أمريكا عليفان كتهبنيو
እትዝርርብ ዝካየድ ዘሎ ተባሂሉሎም ኣብዚ ቅና ኣብቲ ዝርርብ ቀዋሚ ምምሕያሽ ዝተረኣየ ዋላ እኳ እንተኾነ ሕጂ እውን ሰፋሕቲ ኣፈላላያት ከም ዘለውን ፕሬዚዳንት ዶናልድ ጂ ትራምፕ ቅርበት ዘለዎም ክልተ ምንጭታት ንወኪል ዜና ኣክሲዮስ ከም ዘረጋገጹሉን ተጸብጺቡ ይርከባሎም ኣብዞም ኩነታት ኣብ ስምምዕ ምብጻሕ እቲ ኩናት ንኸብቅዕ ዝገብር ክኸውን ይኽእል ብዝብል ዝተኣመነሉ ኮይኑ በቲ ካልእ ወገን ድማ ኣብ ልዕሊ ኢራን ጽኑዕ ቅዋም ካብ ዘለዎም ወገናት ግና ነቐፌታታት ኣልዒሉሎም ፕሬዚዳንት ትራምፕ ከም ዝተዛረቦ ዩናይትድ ስቴትስ ኢራንን በተዛይተይቲ እቲ ስምምዕ ንምዝዛም ንኻልኣይ ዙር ዝርርብ ኣብ መወዳእታ ናይዚ ሰሙን ክራኸባ ይኽእላ እየን ኢሎም ኣለዉ ብዛዕባ ናይቲ ምርድዳእ ጻዕርታት ሓበሬታ ዘለዎም ፍሉጣት ምንጭታት ድማ እቲ ዘተ ኣብ ኢስላማባድ ጽባሕ ሰንበት ምቁራጽ ተኽሲ ቅድመ ምዝዛሙ ክካየድ ተባሂሉ ትጽቢት ይግበር ኢሎም ኣለዉ እዚ ብዝምልከት ኢራን ዝሃብተመ ዩራኒየም ሙሉእ ብምሉእ ንምዕናውን መሳርሒታት ንምዕናውን ተሰማሚዓላ ብዝብል ብምግላጽ ግን ድማ ኣብ ልዕሊ 20 ቢልዮን ናይ ኣሜሪካ ዶላር 7 ቢልዮን ናይ ኣሜሪካ ዶላር ንኽውሰኽን ብሓፈሻ ኣሜሪካ እትህባ 27 ቢልዮን ናይ ኣሜሪካ ዶላር ክኸውን ከምኡውን ኢራን እትዕንወ ዝሃብተመ ዩራኒየም ኮነ መሳርሒታት ብምልኦም ኣብ ውሽጢ ኢራን ንኽዓንውን ኣብ ውሽጢ ኢራን ንኽቕበሩን ከም እትደሊ ተዛሪባላ እዚ እውን ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ናይ ሓሳብ ኣፈላላይ ዝፈጠረ ኮይኑ ንመዓልታት ብምስጢር ዝርርብ ድሕሪ ምክያድ ኣሜሪካውያን ዝማዕበለ ዩራኒየም ኮነ መሳርሒታቱ ኣዕንያ ካብ ምልኣኽ ናብ እትደልዮ ካልእ ሃገር ሩስያ ወይ ድማ ቻይና ኢራን ናብ ደስ ዝበላ ቦታ ወሲዳ ኣዕንያ ክተወግዳ ኣለዋ ኢላላ በቲ ካልእ ወገን ኣብዚ ምስጢራዊ ዝርርብ ንክልቲአን ሃገራት ዘይሰማምዐን ጉዳይ ድማ ኢራን ንዝቕጽሉ 20 ዓመታት ምንም ዓይነት ዩራኒየም ንኸይትህብትም ክትፍርም ብኣሜሪካ ዝተሓተተት ኮይና ኢራን ድማ ኣነ ዝፍርም ን5 ዓመታት ጥራሕ እምበር ን20 ዓመታት ኣይኮነን ድሕሪ 5 ዓመታት ናብ ስርሐይ ክምለስ እየ ዝደሊ በሃሊት እያ ኣሸማገልቲ ኣካላት እዚ ኣፈላላይ ንምጽባብ ድማ ይፍትኑ ከም ዘለዉ ተገሊጹ ዘሎ እዚ ዋላ እኳ እንተኾነ ዝካየድ ዘሎ ዝርርብ ኣፈላላዩ ኣዝዩ ዘስፍሖን ኣብ ምርድዳእ ንኸይበጽሕ ዝገብር ዘሎ ጉዳይ መጻብ ሆርሙዝ ምዃኑ ተገሊጹሎም እዚ ጉዳይ ብወገን ኣሸማገልቲ ከቢድ ፈተና ከም ዝኸውን ተሓቢሩሎም ብዛዕባ ጉዳይ ሆርሙዝ ክሳብ ሕጂ ብክልቲኦም ወገናት ከቢድ ወጥሪ ከም ዘሎ ተገሊጹ ዘሎ በቲ ካልእ ወገን ብምኽንያት ኩናት ኢራን ኤሮጳ ኣብ ከቢድ ወጥሪ ከም ዝኣተወ ተጸብጺብሎም ኣብ ኢራን ተወሊዑ ብዝነበረ ኩናት ብደረጃ ዓለም ዘላቒ ጽልዋ ዝሕደረ ኮይኑ ብፍላይ ንዓለም ልዑል ነዳዲ ዘቕረበ ሃገራት ወሽመጥ ዓረብ እቲ ኩናት ሕጂ ዋላ እኳ ተተወድአ ናይ ምፍራይ ከይደን ንኽሓዊ ቅድሚ ኩናት ናብ ዝነበረ ኩነታት ንኽምለስን ልዕሊ 2 ዓመት ከም ዝወስደለን ዝወረደ ዕንወት ከቢድ ከም ዝኾነን ተገሊጹ ዘሎ ምስ ሕጽረት ነዳዲ ብዝተኣሳሰር ልዕሊ 300 ናይ ኣቪዬሽን ኩባንያታት ዝሓቆፈ ኮንሰርቲን ሎሚ ምሸት ኣብ ዘውፅአ ሓበሬታ ንኤሮጳ ዘሰንበደ ኮይኑሎም መንገዲ ኣየራት ኤሮጳ ብሕጽረት ነዳዲ ምኽንያት ኣብ መወዳእታ ናይ ዝወርሕን ኣብ ቀጻሊ ወርሕን ብርክት ዝበሉ በራራታት ክስርዙ ከም ዝግደዱ እዩ ኣፍሊጡ ዝርከብ ዘሎ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ናብ ጉዳይ እስራኤልን ሄዝቦላህን ምስ ነምርሕ እስራኤልን ሊባኖስን ስምምዕ ምቁራጽ ተኽሲ ዝተፈራረመ ኮይነን ብዛዕባ እቲ ጉዳይ መግለፂ ዘውፅአ ሂዝቦላ ስምምዕ ምቁራጽ ተኽሲ ዋላ እኳ ተተቐበለ ግን ድማ ናይቲ ጉጅለ ኣመራርሓ ከም ዝገለጽዎ እንተኮይኑ ሂዝቦላ ዕጥቁ ከም ዘየውርድ ኣረጋጊጾም ኣለዉ ሊባኖስ እስራኤልን ዝበጽሖ ናይ 10 መዓልታት ስምምዕ ምቁራጽ ተኽሲ ካብ ምጅማሩ ቅድም ኢሉ ምስ ቢቢሲ ቃለ መሕትት ዘካየዱ ናይ ሂዝቦላ ላዕለዋይ ኣመራርሓ ዋፊቅ ሰፋም እቲ ጉጅለ ፍጹም ዕጥቁም ከም ዘየውርድን እስራኤል ክትፈልጥ ከም ዘለዋን ገሊጾም ኣለዉ ቀዳማይ ሚኒስተር እስራኤል ቤንጃሚን ነታንያሁ ብወገኖም ንሂዝቦላህ ዕጥቂ ምፍታሕ ኣብ ቀጻሊ ምስ መንግስቲ ሊባኖስ ዝርርብ ንምክያድ ዝቐርብ ሕቶ ምዃኑ እዮም ተዛሪቦም ዘለዉ ብዛዕባ ዕጥቂ ምትፍታሕ ዝተሓቱ ሰፋ ግና ሓቀኛ ዝኾነ ምቁራጽ ተኽሲ ክሳብ ዝግበር ዘይሕሰብ ክብሉ እዮም ተሰሚዖም ዘለዉ እዚ ኣብ ዝኾነሉ እዋን እስራኤል ሊባኖስ ናይ 10 መዓልታት ተኽሲ ዶ ምባል ምስ በጽሓ ኣብ ውሽጢ ሒደት ሰዓታት ቀዳማይ ሚኒስተር እስራኤል ቤንጃሚን ነታንያሁ ሰራዊቶም ኣብ ሊባኖስ ዕጡቅ ጉጅለ ሂዝቦላህ ናይ ምጥፋዕ ዕማሙ ገና ከም ዘይወድእ ኣፍሊጦም ይርከቡ ኣለዉ ቀዳማይ ሚኒስተር ኣብ ዝሃብዎ መግለጺ ክሳብ ሕጂ ኣይተዛዘመን ዝተረፈ ስጋኣታት መጥቃዕቲ ሮኬትን ሰብ ኣልቦ ነፈርቲ ንምውጋድ ዝተወጠነ ንጥፈታት ኣሎ ክብሉ ተሰሚዖም ኣለዉ ኔታንያሁ ወሲኾም ቀንዲ ዕላማ እስራኤል ንሂዝቦላ ሙሉእ ብምሉእ ምፍራስ ምዃኑ ብምግላጽ ናብቲ ዕላማ ንምብጻሕ ክቕጽሉ ምዃኖም እውን ቃል ኣትዮም ኣለዉ ፕሬዚዳንት ኣሜሪካ ዶናልድ ጂ ትራምፕ እስራኤል ዳግማይ ኣብ ሊባኖስ ቦምባ ክትድርቢ ኣይፈቅድን እያ ድሕሪ ምባሎም ድሕሪ ሒደት ሰዓታት እቲ ሓያል መግለፂ ኔታንያሁ ወፂኡ ዘሎ ትራምፕ ኣብ ትዊተር ይኣክል ኔታንያሁን እስራኤልን መጥቃዕታትን ደው ከብላ እኳ እንተፀውዕም ኔታንያሁ ብወገኖም እቲ ኩናት ገና ከም ዘይተዛዘመ ብምግላጽ ኣንጻር ትእዛዝ ትራምፕ ዘለዎ መርገፂ ገሊጾም ኣለዉ እዚ ኣብ መንጎ እስራኤልን ኣሜሪካን ዝተረኣየ ናይ ሓሳብ ፍልሊ ኮይኑ ነቲ ኣብ ማእከላይ ምብራቕ ዝተበጽሐ ስምምዕ ምቁራጽ ተኽሲ ዓብዪ ሓደጋ ከም ዝፈጥር ይንገር ኣሎ
بريزيدنت ترامب كداي ليبانوس كاب إيران تفلي كرر ألو كبلن كلام نتانياهو جن سجات هيزبولا كسب زتأفق تخوينات كغتسلي بهاليم مع حبر السب عالم أبز غتسلي معاتها من جهدتي ما راح تزفتر جونتي عم فتات لما بنت فاتي كتات رقم زلا يتجلي تزلم مبارك سكبرات تعذبتين نزوان زدلني حبري تاز مسنيرو بخالي زيناس كعن الرخب سلام